ویندا پیا وے ساݙا گلابو۔ السلام علیکم، میں محمد لقمان، تساݙے یوٹیوب چینل لقمان ولاگ۔ ویور، اے ݙیکھ گھنو، ݙیکھ گھنو۔ گلابو ویندا پیا وے، اتنا مٹی، اللہ آباد کرے، مٹی چا آئے وے۔ ٹھیک ہے، اساں ویندے جلدی ویڈیو بݨیندے۔ نہ ایندے ٹائر ہن، نہ گݙیاں ہن، ٹھیک ہے۔ تے نویں آئے پئے چینل کوں فالو کرو، فیس بک کوں، یوٹیوب کوں سبسکرائب مارو۔ ٹھیک ہے، مزے تے اندے پئے خدا۔ ایندا ولاگ کراں گے نا۔ اے پھردے پئن، ٹھیک ہے۔ اساں ویندے پئے ہن دے پچھوں پچھوں۔ پچھوں پچھوں ویندے پئے ہیں، کیوں؟ کیونکہ ولاگ کرن، ویڈیو بݨیندے ہیں، نہ ٹائر ہے، نہ گݙیاں ہن، نہ کشے۔ مکے پئن۔ اللہ آباد کرے، مٹی چا آئے، مٹی سٹیندا پئے۔ تیرا گھر ٻلدے پئن، ٹھیک ہے۔ اے ویور سٹیندا پئے مٹی، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ٹرالی ݙیکھ گھنو۔ اے وے گلابو، گلابو، خدا۔ ویور، اے ݙیکھ گھنو۔ ماشاءاللہ، ٹرالی دا لوڈ ہے۔ نہ ایندے گݙیاں، نہ ٹائراں، نہ کشے، مکے والا سے، ٹھیک ہے۔ باقی تاں سپورٹ دا ضرور ہے، ویڈیو میں ݙیکھ مکمل ݙیکھو، پھر بعد تے مکمل فالو کر گھنو، ٹھیک ہے۔ تو مطلب کہ ٹرالی ویسی یا کائنا، کمنٹ وچ ݙسو ولا، ٹھیک ہے۔ اے سارا ریت ہے، ولا ایندے ٹائر گݙیاں مکے پئن، اے ویسی یا کائنا، ٹھیک ہے۔ ولا تساں کمنٹ میں ضرور ہی ݙسو، ضرور۔ ماں دے پترو۔ ٹھیک ہے، ولا تاں ݙسݨا ہو تے ٹھیک ہے۔ ٹھیک ہے، ولا میکوں فالو کرو، فالو۔ ہاں۔ یار میں بھیڑ پوساں وے، بھیڑ پوساں وے۔ ہاں، اے ساݙا گھوٹ صاحب ہے۔ ایندی شادی تھیسی۔ چساں چاسوں۔ چساں چاسوں شادی تے۔ ہاں، اے جانی چساں چاسی۔ آپ کو پتہ شادی کے بعد کیا تھیسی۔ ٹھیک ہے۔ آوے مور کٹ۔ کتھاں رکھیندی وے مٹی آ؟ کتھاں؟ ادھ اتھاں، ادھ اتھاں، ادھ اتھاں، ادھ گھر۔ ویور، مٹی تے ݙیندے پئے نی تھئی، رکھ کر کر اتھاں ولا، اتھاں اے ٹینک سے ݙیندے نہیں جاتے ولا، ٹھیک ہے۔ آواں ݙے مولا، مولا، مولا۔ ٹھیک ہے، ویور ولا تے ݙیندے ہیں، ݙیکھو، اللہ آباد کرے مٹی چا آئے، اللہ آباد کرے۔ اللہ آباد کرے چا آئے، مٹی، مٹی، مٹی۔ مولا، مولا۔ ݙیکھو داول ݙے۔ کریندے پئن صلاح کہ کتھاں جتھاں سکھا ہووے، درد نہ تھیوے، اتھائیں آوے، ٹھیک ہے۔ کیونکہ ایندے ٹائر شائر مکے ودن، ایں وجہ کہ جتھاں سکھا ہووے۔ ٹھیک ہے۔ ہمت کرو وے خدا، ہمت کرو۔ اے ایندے ٹائر شائر مکے ودن، اے مٹی چاندے تے اللہ آباد کرے۔ گھنٹہ لاسی، 1 گھنٹہ پورا، ٹھیک ہے۔ مول لاوے دی بھائی، مول لاوے دی۔ گڈی مول لا، مول لا۔ ݙیکھ گھنو، ٹائر شائر مکیا ودے، اتنا جیت ختم تھیا ودے وے۔ ݙیکھ گھنو۔ سٹیندا پیا دیوار سے۔ خدا عمل ݙیوے دی۔ عمل ݙیوے دی، عمل ݙیوے دی۔ اتار تے۔ او سلپاں مریندا پیا، سلپاں۔ جل پیا، جل پیا، جل پیا۔ مولا، مولا، ݙیکھ لو ویور ویندا پیا وے، ٹھیک ہے۔ اتے نہیں چڑھ سڳدا کیونکہ ایندے ٹائر مکے ودے، سلپاں مریندا پیا، ٹھیک ہے۔ ایں واسطے۔ اے وݙا گاݙی پاور ہے، بس ٹائر گڈیاں دا مسئلہ ہے، بس۔ مسئلہ ہے۔ اے وی وچاں دا پیا وچاں۔ ہمت کر، ہمت۔ اے وی وچاں دا پیا وچ، ریس ݙیکھ لو، اتنا ریس وچ آیا پیا وے۔ اتنا کوئی 85 86 وی نہیں ہوندا جتنا اے ریس وچ ہوندا۔ اے سارے تماشے دار ہن، ٹھیک ہے۔ کہیں دیہات دے وچ مطلب کہ ݙٹھا نہیں نے، ٹھیک ہے۔ عمل ݙیوے سی، عمل ݙیوے سی۔ ݙیکھ گھنو ویور۔ ݙیکھ او جان نامراد اتے چڑھ، چسا چین یقین دے۔ دیہاتی نامراد نشئی ہے۔ جلدی، جلدی، ہمت کریسی۔ کوئی تاں جھٹکا ݙے تے جھٹکا۔ ویور، مسئلہ ہو ڳیا زور دا، یقین کر۔ اے اتنا مکیا ہوئے ٹینک چٹ دی تلے کھڑ ڳیا، مٹی اندا نہیں پیا، ٹھیک ہے۔ ہݨ اندا پیا، اندا پیا، مٹی اندا پیا۔ اتھائیں مٹی سٹیندا پیا، کجھ نہیں سی گھر۔ ساݙے نال جڑے رہو، تہاکوں ویڈیو ݙیندے ہیں، ٹھیک ہے۔ مزید اڄ دا ویڈیو ایہا کریندے ویندے ہیں، دھاں دھوں کریندے ویندے، بٹاں دے ٹوٹے ودن، ویندے پئے اساں دھاں گلابو کوں ݙٹھے تاں واپس گھر آئے تھے۔ مٹی قطرہ سٹے دی، بعد ہولا تھا، بعد ٻیا کجھ نہیں سی کیتا۔ کݙی ݙٹھا نہیں، ٹرالی ݙے کھڑے سارے اُتے چڑھو، اتنا دی سارے دیہاتی وچ ہوندے کہ ٹرالی وچ کتنا کݙݨ چڑھو۔ آخری وی وار ݙیکھ اڳے چلدا پیا، یقین کر۔ آخری ہے وے، آخری ہے۔ کݙی وزن چاتا نہیں سی یار، نلے پٹیندا آخری اپݨے۔ آخری۔ واہ، ویور مٹی دے اُتے چڑھ ڳیا، ٹھیک ہے، نلے چاہندا پیا، نلے۔ تو وڑ ڳیا، وچ پھس ڳئے پرو تے، ٹھیک ہے۔ ویور اتھوں ٹریکٹر کرے آوݨ دے بعد اے ساری ٹیم ݙیکھو، پاکستانی ٹیم ہے، ٹھیک ہے۔ جیڑھے نویں آئے پئے چینل کوں مارو سبسکرائب، فیس بک کرو فالو۔ میچ کھیݙدے پئے میچ، ماشاءاللہ۔ اڄ جیڑھا اتوار ہے، ایویں موسم صاف ہے۔ فالو نہ کرائے، میکوں مندے کڈھی پیا۔ نمی کڈھیا وا، کول مریندے پئن، ٹھیک ہے، ٹھیک ہے۔ باقی انہاں دے محبت تے ٹریکٹر دا ویڈیو کھڑا ہے کہ ٹریکٹر کیویں چلدے پئے ہن، ٹھیک ہے۔ سارے عوام دکان وچ بیٹھے، دکان کے ݙٹھے نے میں کھلاڑی اتوں پرو ہک چا کھڑا ہے، سارا دکان پچھے کھڑے۔ مزید اڄ دا ویڈیو ایہا کریں، انشاءاللہ ملسے کل۔ ویور ترے بالیں ݙتے میں 9 سکور ہیں، تو آپ کو میں ہار ونڄاں یا جیت ونڄاں۔ میں ہار ڳیا، چھکے مارے سی۔